ادا، هاڻي ته منهنجو مٿو ٿو ڦاٽئي. هلو ته هلي ڪنهن ٻئي ڳوٺ ۾ هلي چانهه جو پيالو ڪري اچون، نه ته مان پيالو ڪري ويندوسانء. ڪو نه ٿو مرين، سٿرو ڪو نه مرندين، اڃا گهڻو خوار خراب ٿيندين. وڏو لاچار هو پٽ کي ڪلام ڳائڻ جو. نه تون ڪلام چئين ها، نه اسان هن ڪمندن ۾ رهون ها. هاڻي ڪيتا لوڙ ته خبر پوئي. مان ته چوانء ٿو گهر هلو، هتي ٻوسات جي مري وينداسين. ڪهڙو اسان خون ڪيو آ جو هتي سزا پيا ڪٽيون. او نڀاڳا، اڃا ٻه راتيون هتي رهڻيون پونديون، جيستائين بابل جي ڪاوڙ جهڪي ٿئي. پار پوئي ڪا خدا جي، اڳ ۾ ئي هتي ٻوسٽ ۾ رهيا پيا آهيون، مٿان آنسو گيس ٿو ڇڏين، ڪٿي ڪنهن ڀاء کي نه ماري وجهين. اي پاروٿو ڀت کاڌو اٿس، تڏهن ٿو آفتون ڇڏي. مزدوريء وارا ڪپڙا پاتل آهن، ٻيو ڏينهن آ، پگهر جي ڌپ اٿن، اها شڪايت مون کي به آهي. تهان به ڪيڏي مهل ڪيڏي مهل ڪني ڪتي مان رسو ٿا ڍرو ڪيو. ايڏا چريا اسان به ڪونه آهيون، سڀ سمجهون ٿا. ادا، جيڪو ٿئي ٿو صحيح ڪونه ٿو ٿئي، ڪا گهڙي جي مهل آ، ڪجهه ڪنٽرول ڪيو. رات پوئين پاسي کان وري ڪوٺي تي چڙهي هلنداسين. اتي کليل جاء آ، پوء سڀني جي مرضي، پنهنجي اندر جا ارمان پيا ڪڍجو. رات مانيء سان گڏ وهنجڻ وارو صابڻ ۽ ڪپڙن وارو به آڻجانء. ميرا ٿي ويا آهن، ڌوئينداسين. ادا، ڪريم واري دٻي به کنيون اچجان، سڄو رنگ ئي ڪارو ٿي ويو آ. ادا، هڪڙي ته مهرباني ڪيون اچجانء. وري ڪهڙي ڳالهه ياد اچي ويئي جزا؟ مون وارو يختارو ۽ چپڙي ته کنيون اچجانء. سڄو ڏينهن اهڙا استاد جلال جا ڪلام ٻڌائيندوسانء جو ڏينهن ڀلو گذري ويندي. او ڇورا، توهان کي ته پنهنجي لڳي پئي آ. مان ته بابي جي باري ۾ ٿو سوچان، اسان جي لاء ڪيڏو پريشان لڳو پيو هوندو. او جدائي جگر پئي کاندي، رات دا ننڊ نئين آندي، هاء هاء هاء. آهستي آهستي ٻوڪ ڍڪر، ڪوئي ٻڌي نه وٺي.